أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى 64-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى قۇرئاننىڭ كۆتۈرۈلۈپ كېتىشى، يەنى ئاللاھنىڭ كالامىنىڭ ئىنسانلار قەلبىدىن كۆتۈرۈلۈپ كېتىشى دېگەن تېمىدا توختىلىمىز. بۇ ھەقتە بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىنى كۆرۈپ ئۆتىمىز. يەنە مۇشۇ كىتابىمىزنىڭكى ھەدىس تەرتىپى بويىچە 152-ھەدىسنى كۆرۈپ ئۆتىمىز. عن أبي هريرة رضي الله عنه قال: يسرى على كتاب الله فيرفع إلى السماء فلا يصبح في الأرض آية من القرآن ولا من التوراة والإنجيل ولا الزبور، وينتزع من قلوب الرجال فيصبحون ولا يدرون ما هو. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپ، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: ئاللاھنىڭ كىتابى قايتۇرۇۋېلىنىدۇ. يەنى ئاللاھنىڭ كىتابى قايتۇرۇۋېلىنىپ، ئاسمانغا كۆتۈرۈپ ئېلىپ چىقىۋېتىلىدۇ، ئاسمانغا كۆتۈرۈۋېتىلىدۇ. شۇنىڭ بىلەن زېمىندا قۇرئانى كەرىمدىن بىر ئايەت ۋە مەيلى تەۋراتتىن بولسۇن، مەيلى ئىنجىلدىن بولسۇن، مەيلى زەبۇردىن بولسۇن، بىر ئايەت قېلىپ قالمايدۇ. كىشىلەرنىڭ قەلبلىرىدىن بۇ ئاللاھنىڭ كالامى تارتىۋېلىنىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئىنسانلار ھېچ نەرسىنى بىلمىگەن ھالەتتە، ئۇنىڭ نېمىلىكىنى، بۇنىڭ نېمىلىكىنى، ئۇنىڭ ھۆكمىنىڭ نېمە ئىكەنلىكىنى، بۇنىڭ ھۆكمىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمىگەن ھالەتتە تاڭ ئاتقۇزىدۇ. ئەمدى مۇشۇ زاماننىڭ ئاخىرىدا قۇرئانى كەرىمنىڭ كۆتۈرۈلۈپ كېتىدىغانلىقىغا دالالەت قىلىدىغان نۇرغۇن ھەدىسلەر بار. شۇ ھەدىسلەرنىڭ قاتارىدىن يۇقىرىقى ھەدىسمۇ مانا قۇرئانى كەرىمنىڭ زاماننىڭ ئاخىرىدا كۆتۈرۈلۈپ كېتىدىغانلىقىنى بىلدۈرىدىغان ھەدىسلەرنىڭ بىرسى. يەنى قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت، كالامۇللاھنىڭ ئىنسانلاردىن كۆتۈرۈۋېتىلىشى. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە ھەدىسلەر بار. بىز بۇ ھەدىستىن بىرنى كۆرۈپ ئۆتسەك، ئابدۇللا ئىبن مەسئۇدتىن بىر ھەدىس رىۋايەت قىلىنىدۇ. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، قۇرئانى كەرىم بىر كېچىسى قايتۇرۇۋېلىنىدۇ-دە، مۇسھەپتە، يەنى ھازىرقى قولىمىزدىكى قۇرئاندا بولسۇن ياكى ئىنسانلارنىڭ قەلبىدە بولسۇن، بىر ئايەتمۇ قالدۇرۇلماي، ھەممىسى كۆتۈرۈلۈپ كېتىدۇ، دېگەن. ئەمدى شەدداد ئىبن مۇئەققەل ياكى مەئەققەلدىن رىۋايەت قىلىنىدۇكى، ئۇ ئابدۇللا ئىبن مەسئۇدتىن ھەدىس بايان قىلىپ، ئابدۇللا ئىبن مەسئۇد دەيدۇكى، مانا بۇ قۇرئانى كەرىم سىلەرنىڭ ئاراڭلاردىن تارتىۋېلىنىدۇ دېگەندە، ئۇ دېگەنكى، ئەي ئەبا ئابدۇراھمان، بىز قۇرئانى كەرىمنى يادلاپ ئوقۇمىدۇقمۇ؟ ئۇنى مۇسھەپلىرىمىزگە يېزىپ مۇستەھكەم بېكىتمىدۇقمۇ؟ قانداقلا يەنە قۇرئانى كەرىم قەلبىمىزدىنمۇ كۆتۈرۈلۈپ كېتىدىغان، قۇرئانى كەرىمدىكى سەھىپە قەغەزلىرىمىزگە يېزىلغان ھالەتتىمۇ يوقاپ كېتىدىغان ئەھۋاللار بولىدۇ دېگەندە، ئۇ دېگەنكى، قۇرئانى كەرىم بىر كېچىسى قايتۇرۇۋېلىنىدۇكى، مەيلى بىر ئادەمنىڭ قەلبىدە بولسۇن، مەيلى ئۇنىڭ مۇسھەپتە، ئۆيدىكى قۇرئان كىتابلىرىدا بولسۇن، قۇرئاندىن بىر ھەرپمۇ قالمايدۇ. ھەممە نەرسە تۈگەيدۇ. ئىنسانلار ھەممىسى نامرات ھالەتتە، يەنى قۇرئانى كەرىمدىن ھېچ نەرسىدىن خەۋەرسىز ھالەتتە ھايۋانلاردەك تاڭ ئاتقۇزىدۇكى، قىلغان ئىشلىرى پەقەتلا ھايۋاننىڭكى قىلىقلىرىنى قىلىپ، ئاشۇنداق تاڭ ئاتقۇزىدۇ. دەپ، ئاندىن كېيىن ئابدۇللا ئىبن مەسئۇد مۇنۇ ئايەتى كەرىمىنى ئوقۇدىكى، أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولئن شئنا لنذهبن بالذي أوحينا إليك ثم لا تجد لك به علينا وكيلا. ئەگەر بىز، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، بىز شۇ قۇرئانى كەرىمنى، سىزگە ۋەھىي قىلغان قۇرئانى كەرىمنى تارتىۋېلىشنى، ئۇنى سىزنىڭ قەلبىڭىزدىن ئۆچۈرۈۋېتىشنى خالىساق ئىدۇق، سىز شۇنداق قىلىتتۇق، سىز ئۆزىڭىزگە قارىتا ئۇنى بىزدىن توساپ قالىدىغان، يەنى ئۆزىڭىزگە ھېچقانداق بىر ياردەمچى تاپالمايتتىڭىز، دېگەن ئايەت كەرىمنى ئوقۇدى. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمەلىيەتتە قۇرئانى كەرىمنى ئىنسانلارنى توغرا يولغا باشلاش ئۈچۈن، ئىنسانلار قۇرئانى كەرىم بىلەن ھىدايەت تېپىش ئۈچۈن، ھايات مەنھەجى پروگراممىسى قىلىش ئۈچۈن ئىنسانلار قۇرئانى كەرىمنى، ئاللا قۇرئاننى بىزگە نازىل قىلىپ بەرگەن. ۋە شۇنداقلا قۇرئانى كەرىمنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆچمەس، مەڭگۈلۈك مۆجىزىسى قىلىش بىلەن بىرگە، قۇرئانى كەرىمنى ساقلاشقا ئاللا ئۆزى كېپىل بولغان. شۇڭا ئىلگىرىكىلەر بولسۇن، كېيىنكىلەر بولسۇن، ھەممىسى شۇ قۇرئانى كەرىمنى ئۆگىنىدۇ ۋە قۇرئانى كەرىم بىلەن ھىدايەت تاپىدۇ. لېكىن زامان ئاخىرى بولغان چاغدا، قىيامەتنىڭ ئالدىدا ئاللا ھەقىقىي ياخشى مۆمىنلەرنىڭ روھلىرىنى قەبزە قىلىدۇ. زېمىندا ھايۋان كەبى ئەڭ ناچار ئىنسانلار قېلىپ قالىدۇ. بۇلاردا نە ناماز بولسۇن، نە روزا، نە ھەج، نە سەدىقە، ھېچ نەرسە بولمايدۇ. دېمەك، بۇلاردا قۇرئانى كەرىمنىڭ بولغىنىنىڭ ھېچ بىر پايدىسى يوق بىر ئادەملەر قېلىپ قالىدۇ جەمئىيەتتە. يەنى بۇ يەردە كەبىنىڭ بولغىنىنىڭ ھېچ پايدىسى بولمايدىغان، ئاللانىڭ كالامى بولغان قۇرئانى كەرىمنىڭ ئارىسىدا قېلىپ قېلىشنىڭ ھېچ پايدىسى بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كەبىنى ھەبەشلىك، مۇشۇ ھەبەشى بولغان بىر كاپىرنىڭ قولىدا كەبىنى خاراب قىلىشقا، يىقىپ تاشلاشقا ئاللا ئۇنىڭغا مۇشۇ قۇدرەت بېرىدۇ، قادىر قىلىدۇ. ۋە قۇرئانى كەرىمنى ئىنسانلارنىڭ قەلبىدىن تارتىۋالىدۇ. يەنى مۇشۇ ھەبەشلىك بىر ئادەمنىڭ كەبىنى خاراب قىلىدىغانلىقى توغرىسىدا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىس باركى، يخرب الكعبة ذو السويقتين من الحبشة دېگەن. ھەبەشلىك بىر پەلچەڭ ئادەم كەبىنى يىقىتىپ تاشلايدۇ دېگەن. بىز ئەمدى يۇقىرىقى ھەدىسلاردىن شۇنى چۈشىنىمىزكى، زاماننىڭ ئاخىرىدا پىتنىلەر يۈز بېرىدۇ. بۇ پىتنىلەر بىلەن مۇقەددەساتلارنىڭ ھۆرمىتى يىرتىلىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمنى زېمىندىن تارتىۋالىدۇ، ئىنسانلارنىڭ قەلبىدىن قۇرئانى كەرىمنى تارتىۋالىدۇ. قۇرئانى كەرىمدىن مەيلى مۇسھەپلەردە بولسۇن، مەيلى ئىنسانلارنىڭ قەلبىدە بولسۇن، بىرمۇ ئايەت قېلىپ قالمايدۇ. ئاللا بۇ ئۆزىنىڭ كالامىنىڭ زېمىندا ھېچقانداق ئەمەل قىلىنماستىن پايدىسىز ھالەتتە قېلىپ قېلىشىغا رازى بولمايدۇ. شۇڭا مۇشۇنداق قۇرئانى كەرىمنىڭ كۆتۈرۈلۈپ كېتىشى يۈز بېرىدۇ. ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلىساق، بىز ئاللا، مۇشۇ ئاللانىڭ كالامى بولغان قۇرئانى كەرىم كۆتۈرۈلۈشتىن بۇرۇن ئاللانىڭ كىتابىنى ئۆگىنىشكە، ئۇنى يادلاشقا، ئۇنى تىلاۋەت قىلىشقا، ئۇنى تەپەككۇر قىلىشقا، ئۇنىڭغا ئەمەل قىلىشقا ئالدىرىشىمىز كېرەك، ئۇنىڭغا ئالاھىدە كۆڭۈل بۆلۈشىمىز لازىملىقىنى مانا بۇ دەرسىمىزدىن چۈشىنىۋالالايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئۆزىنىڭ دىنىدا مۇستەھكەم قىلسۇن، بىزدىن پىتنىلەرنى قايتۇرۇۋەتسۇن، ئاشكارا يوشۇرۇن پىتنىلەردىن بىزنى ساقلىسۇن. ئاللا ئۆزىنىڭ كىتابىنى يادلاش، ئايەتلىرىنى تەپەككۇر قىلىش، ئۇ ئاللانىڭ كىتابىغا ئەمەل قىلىشنى بىزگە ئاللا رىزىق قىلىپ بەرسۇن. ئاللا شۇ كىتابۇللانى بىزنىڭ مەنپەئەتىمىزگە ھۆججەت قىلىپ بەرسۇنكى، بىزنىڭ زەرىرىمىزگە ھۆججەت قىلىپ بەرمىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.